أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أمو سوال بنو كي سجدگی بارنو كي سجدگا كاشيگا دس نقطو كو سرچي بو خالي هونوك يا سرچي بيگا مختلف زسنا غنري مقدسات ني روزا جسونوك مثلا والله حسيني روزا جسون والله عباسي روزا جسونوك يا ديك زسناتوك مختلف زسناتوك ذكر بسيونوك. السلام عليك يا أبو عبد الله الحسين يا أبو الفضل عباس. دي صورت بانو سجدگاه زسنا اگر دیر بیخند پو یوق پیجاقسه خالی و خطوط پی دانسه بانکتوک منتاقس پو یوق پانسون یا امامي روزه مقدسي نقشاوز ايوق بانسون خاليو خطول خمانا چاندو آية توهين چچس منا چيك ديس پرادو توهين ايگس پرادوك آية دو توهين كده چچس منا بحرمتي كده چچس منا الٹا بس بيگا. دوسرا آية دیا کلی که سجده با نقطو صحیح اینا در بیس یود کن پودونا یکا دا روزه نقشه جو سونده دیا کلی که سجده با نقطو سجده صحیح اینا یا من چانه داره انتا دی که فوتونیز انتا جاس چیپو خالی که جانا چانگ مد کن سرد پو این چیپه که هر بیس یود کنی سرد پو یاده که روزان جو سیومد بیس یود کن یا روزه یود کن پوکری کا سجده باید پوچین جو جایز این بشرط که یریش پلباو دست نگتوک دی تربت بگه توپت پو ضروری این یعنی دیر بیکن پو دی حساب یعنی تنمو میدوک پا دی حساب جتنا تنموت بودن ادنا یریز دست نتوش پلباو دست نتوک دی سجدگی کیا زسندوک توچس منن غنه ری سجدگی انو اهم چیز بدوین که متش پالبانا دی تربت بنا توک بالا این من چنه دیانو قربی سیور بیانا ظاهرین که مثلا سو کتول سوی آیون غتی جسده ده غنه غره یو ده دو توق جگه که دستنگتو یریش پالبا ٹھیک بسه دی سجدگی که توچس من اگر میتوک بود به حساب اگر بیسیونا یا تنو بسیونا یا مختلف نقشه تانسودی نقشه وجه که یریش پالبا نه سجدگاه ٹھیک بسیم متوک نگتوک یری چین جو پیاقو باطل چاچاسین اسلیے صحیح سے توک پر گوشاسین اگر دی حساب بیسیوت که مثلا ده عموما سجدگاه کچی کر بیسیون چاسین لیکن شتامو باسر بیسون چازین یریش پالبا دست نرگون باسه دی سجدگه نه توک چاسین دی صورت بیانور بیکن بگان ایرز یا نقشه چوسو کن بگان سجده بانا ین چاسون یا چیچی داره به حرمتی چیزده توهین چیزده که دیر بیسکن پو یاد روزه نقشه که مثلا دزو پدلال دوسه چه سرچی پو خالی اومده سرچی بگنده چوسی اومد چنان دو پدلال دوسه خالی سرچ بگه سجده بانا منتاقس بنا نقشه رو زوغس بگ آیا دو توهین به حرمتی کتک چمامت چند نظر دو چم به حرمتی نه توهین چاید بسنیت چمامت یلاو دیا اینکی بسکن بنا نقشه یرس زوغس نه خالی سرد بگه یرس سجده بار پدیا یرا یقین آسونده که یریش پرالبا توکس این چند و اینو یرا چون شک چد که انسان علم مت بدی وجه سیکا که دو توگا یا ما تو اگرش چی دوشتامو دوکشتامو با سربیس دوک نقشاشتامو دوک لیکن انسان ادمینان قلب چمامت یا چند دی صورت بینو خالی که یرز سجده باز باقیر بیسکن نقشاو یوک سرد پتاونا چاو توهین به حرمتی چاچس من جویا داره دو تو سجده که غطا کربلای مقدس یانو تون یانو که مثلا دیر بیسکن با دیر نقشه که یانو مختلف رنگ تانسیون یانو چانه دی رنگ تانسیون کن پو چاہے ترمو باسیو چاہے موٹا باسیو ده که ایلی سجده چوچاس من چاہے در بنا دی رنگ پو چی بچاسین ریکاور بچاسین مانع چاچاسین یاری شپالبانا دی تربت سا توک پیود بیانو چانه در رنگ وان تنکن بگه اصلا ینجسمن
Gerang matang kan bersama basir bisut kan pekis balba irisa together bihazar chana lega bayan jasung menere ustad ose bargos chana do aksar सवाल बच्चों दे फिर जनता सपादी जवाब po halsung ya सवाल बेंदुचा po yalain सवाल का इंसान से ज़्यादा बेंदु ना तो चेंजो सबब दाने के खोला मालूमात इल्म ज़्यादा चाहते फिर इल्म में जिसने कुंजी पो खजाना पो जिसने चीज़ जिसने तो चेंजो सवाल के इंसान है जिसने इल्म हासिल बात पो मुमकिन है इल्ला कम हासिल चचाजिन अगर का इंसान जिस सवाल कम बना डिफरेंस कचुक मसले पेश होना तो सवाल बेंदु चाहता है इल्म अनांग ज़्यादा شو دو باقي مؤمنين صحبان هبجو. السلام عليكم.